بعد از غار علی سعد حتما به دهکده طبیعت علی سعد هم سر بزنید. خیلی جای خوبیه، حیواناش اصلا خیلی فوق العاده. بعد روبروش هم صنایع دستیه، چیزای باحالی داره. بیایید سر بزنید، واقعا جای خوبیه. غار علی سعد، دهکده طبیعت، بعد صنایع دستی. همون بغلش هم شهر بازیه. خیلی جای فوق العاده ایه. حتما بیاین سر بزنین. همه چی داره، همه چی. باشه بابا داره نگه دارم. بیاین حتما سر بزنین. واقعا حیوانای خوبی داره، همشون هم نزدیکن، راحت میتونید ببینید.